السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پروآ تے ایندے نال میزبان میں ہاں ساجد ارمانی۔ ناظرین، جیویں تہاکوں پتہ ہے کہ 21 فروری ہے اڄ، تے 21 فروری ماء ٻولی زبان دا ݙینہہ ہے۔ اڄ 21 فروری ہے تے 21 فروری پوری دنیا اچ ماء ٻولی دا عالمی ݙینہہ منایا ویندا رہندے۔ بھوئیں تے اسمان دی ادھ اچ وسدی مخلوق ہک ٻئے نال الاوݨ سانگے جیڑھی ٻولی ٻولیندن، اوکوں زبان آکھدن۔ زبان کے شے ہے؟ زبان انسان دی سنڄاݨ کیویں ہے؟ تے ساݙے سرائیکی زبان تے ایندی تاریخ سانگے اساں ڳالھ مہاڑ کریسوں سئیں ثاقب نواز ساقی نال، جیڑھے جو ساݙے علاقے دے بھاڳوند شاعر ہن۔ ایں ویلے سرائیکی زبان دے ڳولݨ پھولݨ تے وی کم کریندے پئے ہن، یعنی سرائیکی چ ماسٹر کریندے پئے ہن۔ اچھا، السلام علیکم ثاقب نواز ساقی صاحب۔ وعلیکم السلام ساجد بھائی، اللہ پاک تہاکوں لکھاں عزتاں ݙیوے۔ تساں ساݙے غریب خانے دے اتے تشریف گھن آئے وے۔ اچھا سئیں ثاقب نواز ساقی صاحب، اڄ 21 فروری ماء ٻولی دا عالمی ݙینہہ ہے، جیڑھا پورے پاکستان اچ، پوری دنیا اچ منایا ویندا پئے، تاں ایندے سانگے کوئی تساں ڳالھ مہاڑ کریسو؟ ٻہوں مزے دی ڳالھ ہے۔ میݙے خیال دے وچ ساݙے سرائیکی وسیب دے وچ پہلی دفعہ ہی عالمی ماء ٻولی دے ݙینہہ دے حوالے نال جیڑھا سرائیکیاں دے وچ میں ہک جوش ݙیہدا پیاں، ہک جنون ݙیہدا پیاں، عالمی ݙینہہ دے حوالے نال میکوں بڑی خوشی تھیندی ہے۔ ݙیکھو سئیں، جیڑھا ہی زبان دا وی عالمی ݙینہہ بندہ منیندا پیا ہوندے، اوندا مقصد اے ہوندے جو اوں زبان کوں بندہ مشہور کریندا پیا ہوندے، اوں زبان کوں زندہ کریندا پیا ہوندے۔ مطلب ڳالھ دا اے ہے کہ ہݨ ساݙی سرائیکی وسیب ہے، سرائیکی وسیب دے وچ ٻہوں ہی لمبی، ٻہوں وݙی زبان ہے۔ ساݙی سرائیکی زبان ٻہوں ہی تاریخی زبان ہے، پراݨی زبان ہے۔ تاں عالمی ݙینہہ دے حوالے نال ایندا کم جیڑھا ہے ٻیاں زباناں دی نسبت تھوڑا جیہاں پچھوں تے ہئی۔ لیکن الحمدللہ اڄ تساں جیہاں جیڑھے نوجوان میڈیا دے وچ آندن، ادب دے وچ آندن یا ادب والے بندیاں دے نال او تھوڑا جیہاں سنجوگ رکھدن، تھوڑی جیہی دوستی کریندن چا، تاں ول ادب تے ہک زبان کوں ودھارے دے وچوں یا اوکوں ودھارے کولوں کوئی بندہ وی نہیں روک سڳدا۔ اچھا سئیں، اے زبان کیڑھی شے ہے تے ایں زبان دے حوالے نال تہاݙا کے خیال ہے؟ ݙیکھو سئیں، جیڑھے ماہر لسانیات ہن، انگریزی دے ہن، اردو دے ہن، فارسی دے ہن، عربی دے ہن، انہاں دی اگر اساں ہسٹری کوں، تاریخ کوں پڑھوں چا، تاں او اے آکھدن جو زبان ہک سائنس ہے۔ تے سائنس اوں علم دا ناں ہے جیکوں جتنا وی ڳولو ونڄے، ڳولو ویندے، ڳولو ویندے، ڳولو ویندے نا، او علم نی مکدا، بلکہ اوندے تے زیادہ کول زیادہ ڳول پھول کیتی ویندی رہندی ہے۔ تاں ظاہری ڳالھ ہے، ہر زبان دے وانگوں جیویں اگر ہر زبان سائنس ہے، تاں سرائیکی زبان وی اساں ایکوں سائنس سمجھیسوں، ایندی ڳول پھول دے وچ، کیونکہ ٻہوں پراݨی زبان ہے۔ تے ݙوجھی ڳالھ ساجد بھائی اے ہے جو ماہر لسانیات جیڑھے زباناں دے ٻہوں وݙے، مطلب ہے، ڳولݨ پھولݨ والے، جیکوں انگریزی دے وچ ریسرچر آکھیندن، جی جی۔ او آکھدن جو او زبان اتنی، جیڑھی زبان دے جتنے زیادہ حروف تہجی ہوسن، او زبان اتنی وݙی زبان ہوسی تے اتنی پراݨی زبان ہوسی۔ ایں حوالے دے نال اگر اساں سرائیکی زبان کوں ݙیکھوں تاں سرائیکی زبان دے حروف تہجی جیڑھے ہن او 58 ہن۔ تے میݙے علم دے مطابق کہیں وی زبان دے حروف تہجی 58 کونی۔ یعنی کہ جتنے زباناں ہی ہن انہاں دے حروف تہجی او 50 کول تلے تلے ہن۔ الحمدللہ ساݙی سرائیکی زبان دے جیڑھے حروف تہجی ہن او 58 ہن۔ تاں ایں ڳالھوں ظاہر تھیندے کہ سرائیکی زبان ٻہوں پراݨی زبان ہے تے ٻہوں وݙی زبان ہے۔ تے میں اے اللہ تعالیٰ دا شکر ادا کرینداں کہ میں سرائیکی ماں ٻولی دا نپل گھن کے تے ڄماں۔ تے میں سرائیکیاں دے گھر دے وچ ڄماں، ٻہوں ساݙی مٹھی زبان ہے تے میکوں اپݨی زبان دے اتے ٻہوں فخر ہے۔ جیڑھی ڳالھ ہݨ تساں کریندے پئے وے ایندی تاریخ دے حوالے نال، ݙیکھو صاحب، ہر زبان دی تاریخ لکھی ویندی رہندی ہے، قلم بند کیتی ویندی رہندی ہے۔ ایں حساب دے اتے، ایں حوالے نال سرائیکی زبان دی وی تاریخ جیڑھی ہے نا، او قلم بند تھئی ہے۔ لیکن ساݙے جتنے وی پڑھے لکھے لوگ ہن، او اساں اپݨی زبان کول ہٹ کے تے او ٻیاں دے زباناں دے وچ جیڑھا ہے نا اساں وڑدے ویندے ہیں۔ مطلب ہے کہ اساں ماسٹر کریندے ہیں، ایم اے انگلش کریندے ہیں، ایم ایس سی کیمسٹری کریندے ہیں، ایم ایس سی فزکس کریندے ہیں، P H D, M Phil کریندے ہیں، لیکن اساں اپݨی سرائیکی زبان والے پاسے جیڑھی ہے نا، ساݙی جتنی پورا سرائیکی وسیب ہے، انہاں دی تھوڑی جہی جیڑھا دھیان ہے، او ایں پاسے نہیں ویندا پیا۔ شعراء حضرات، ݙیکھو نا، ہر زبان کوں زندہ شاعر رکھیندا ہوندا ہے ہمیشہ۔ جیویں ہݨ اساں ݙیکھوں چا کہ ساکوں اگر سرائیکی دا حوالہ ملدے تاں ماں سلطان العارفین حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ دا کلام اساں چا کے ݙیکھوں چا، تاں آپ دا جیڑھا ظہور تھئے، آپ دی پیدائش تھئی ہے، 1630 عیسوی دے آس پاس ساکوں لکھا ہویا ملدے۔ تاں آپ سرائیکی دے شاعر وی ہن، سرائیکی دے اتے ٻہوں سارا جیڑھا ہے نا کم وی کیتے نے۔ اوں ٹائم the فارسی دا دور ہے۔ اتھوں ظاہر تھیندا پئے کہ سلطان العارفین دے دور دے وچ سرائیکی دا عروج ہے، جیندے پاروں اوں سرائیکی دے وچ شاعری کیتی ہے۔ لیکن زبان دے وچ، زبان دا جیڑھا اجرا تھیندے، جیڑھی زبان دا ڄمݨا ہوندے، جیکوں اساں آکھوں چا، او ہمیشہ نثر کول تھیندا رہندے، یعنی کہ تفصیلی ڳالھ مہاڑ۔ یعنی کہ سلطان العارفین رحمۃ اللہ علیہ کول پہلوں وی 100، 200 سال پہلوں ساکوں سرائیکی زبان دی تاریخ ملدی ہے۔ عام لفظاں دے وچ اگر اساں اے وی آکھوں چا کہ جیویں 1200 عیسوی دے وچ ساکوں اردو دی تاریخ ملدی ہے، تاں اوندے نال نال ہی ساکوں سرائیکی زبان دی وی تاریخ اوندے نال نال ملدی پئی ہے۔ وت ایندے اتے کم تھیا، حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ دا کلام لوکاں تک پہنچا۔ اوندے وچوں اساں سرائیکی زبان دی تاریخ اٹھائی سے۔ اوندے بعد ساجد بھائی ساکوں 1876 دے وچ مولوی رحیم بخش اپݨے آمد نامے لکھن سرائیکی دے اتے۔ ہاں، بھلے او آمد نامے تھوڑے تھوڑے ہن، لیکن تعداد وچ او آمد نامے جیڑھے ہن نا، او 15 ہن۔ 15 دے وچ او 12 دی تاں مطلب ہے کہ پکی ڳالھ ہے جو او مولوی رحیم بخش لکھن، لیکن جیڑھے اتلے ترائے ٻئے بچدے پئن، انہاں دے وی لکھݨ تے انہاں دے مصادر تے انہاں دے وچ مثالاں تے جیڑھے محاورے وغیرہ استعمال تھیے پئن، اوندے وچ انہاں توں لڳدے کہ اے جیڑھی اپݨا آمد نامے جیڑھے ٻئے ترائے ہن، او وی انہاں دے نال ہن۔ اچھا، ایں دور کول اگر اساں اتوں تے تھوڑا جیہاں آ ونڄوں، جیڑھے خواجہ غلام فرید دا دور ہئی، اوندے بعد پیر مہر علی شاہ صاحب دا، انہاں شاعری کیتی ہے باقاعدہ، حالانکہ او عالم تاں فارسی دے ہن تے عربی دے ہن، لیکن انہاں سرائیکی دے اتے کم کیتے تے سرائیکی زبان کوں انہاں جیڑھا ہے نا زندہ کیتے۔ او سرائیکی زبان ایویں ٹردی، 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 ٹردی اڄ ساݙے تے تہاݙے منہ دے اندر ہے، لب دے اندر ہے، زبان دے اندر ہے، اساں کوں ماں ٻولی آہدے ہیں۔ تے ایندے اتے جتنا وی ساݙا کم تھیندا پیا ہے، اساں کریندے پئے ہیں۔ لیکن جیویں ٻیاں زباناں ترقی کیتی ہے، قلم بند کیتی نے، انہاں زباناں دی تاریخ لکھی ہے، ایں پاروں سرائیکی زبان تھوڑی جہیں پچھوں تے ہے۔ تاں انشاءاللہ جیڑھا ہے نا، جیڑھے ہݨ نویں پڑھے لکھے شاعر آندے پئن معاشرے دے وچ، تاں میکوں پکا یقین ہے جو انشاءاللہ سرائیکی دے اتے ٻہوں کم تھیسی، سرائیکی دے اتے کتاباں لکھیسن تے سرائیکی دے اتے تاریخ دے اتے وی سارا کم جیڑھا ہے نا کیتا ویسی۔ اچھا سئیں، سرائیکی زبان دی تاریخ دے حوالے نال تہاکوں کیڑھے اوکھ تھیندے پن تے اے اوکھ کیویں ختم تھیسن؟ ٻہوں سوہݨی ڳالھ کیتی نے ساجد بھائی۔ سرائیکی زبان دی تاریخ دے حوالے نال جیڑھے ایں ٹائم میکوں اوکھ تھیندے پئن، او کجھ ایویں ہن جو سرائیکی زبان دی تاریخ ساکوں ٻیاں زباناں آلی کار نہیں ملدی۔ جی ہاں۔ کیوں جو ساجد بھائی، میں بی اے مضموناں دے وچ وی ماسٹر کیتی ٻیٹھاں۔ اوندی اساں انگریزی ہووے یا اردو ہووے، جیڑھی شے دی، جیڑھے مرکب دی، جیڑھے مصدر دی، جیڑھے محاورے دی اساں ریسرچ ماروں چا، اوندے اتے نثر دی ماروں، اصناف دے اتے اگر اساں نظم والے پاسے آ ونڄوں، جی۔ تاں جتھاں ہی اساں اگر اوندی سرچ انٹرنیٹ دے اتے مریندے ہیں یا اوندے کیتے اساں کتاباں گھندے ہیں، تاں ٻہوں ڈھگ سارے کتاباں ہی ملدے ہن، انٹرنیٹ دے اتوں وی اوندا سارا مواد ملدے۔ سرائیکی زبان دے حوالے نال جیڑھی تساں ڳالھ کیتی ہے، ایندے وچ او جیڑھے سوکھ ہن نا، او کونی۔ جیویں جو اساں نیٹ دے اتے ونڄ کے سرچ ماروں چا جو بھئی فلاݨی شے سرائیکی دی کیویں ہے، ایں ساکوں کوئی پتہ کونی جو ساکوں کوئی شے وی اتھوں پکی نہیں ملدی۔ اوندے بعد اساں اگر آ ونڄوں کتاباں دے اتے، کیوں جو ساݙی سرائیکی زبان دے لوک ایݙے پڑھے لکھے زیادہ نہیں۔ بالکل۔ او ٹیکنالوجی جیڑھی جدید اڄ آلی آئی پئی ہے، موبائلاں شوبائلاں تھی ڳیاں، انہاں کول ایݙے واقف کونی۔ لیکن او تحریر جیڑھے اپݨا ہارڈ فارم دے وچ اساں کوں انگریزی دے وچ آکھسوں، تے ورقیاں تے لکھے ہوئے تحریراں جیکوں اساں سرائیکی زبان دے وچ آہدے ہیں، اوندے جیڑھے کتاباں ہن، او وی ساݙے کول تقریباً تقریباً مک چکے ہن۔ لائبریریاں پھلینداں میں، جیڑھے تساں اوکھ آہدے پئے وے، لائبریریاں پھلینداں، پراݨے پیو ݙاݙے دی عمر دے جیڑھے لوک ودن تھئے، انہاں دو وینداں، وسیب دے لوکاں دو وینداں، ہک ہک بندے کول ہک ہک ڳالھ پچھ کے، ڳجھ کے، مطلب ہے کہ اوکوں اپݨی میں تحریر دے وچ شامل کرینداں، اپݨے اوندے زبان دے حوالے نال جیڑھے وی میکوں شیاں ضرورت ہوندن، انہاں کوں میں اپݨا لا گھنداں۔ او جیویں احمد خان طارق کول کہیں پچھیا ہئی جو بھئی تساں اے اتنے شاعری دے وچ سوہݨے سوہݨے لفظ کیویں گھندے وے؟ تاں انہاں آکھیا کہ میں اللہ پاک کول پنداں، اللہ پاک میکوں، میرے ٻک کوں لفظاں نال بھر ݙیندے، جیڑھے لفظ میکوں ضرورت ہوندن انہاں کوں میں لا ݙینداں ݙوہڑے دے وچ۔ تے جیڑھے میرے کول بچدن انہاں کوں میں ہک پاسوں چونڈ دے وچ رکھدا چا، جیڑھے ویلے ضرورت تھیندی ہے تاں انہاں کوں لیندا آندا رہنداں۔ تاں ساجد بھائی، میں وی ایں ڳالھ کوں ݙیکھ کے نا، او ہر کہیں کول پچھدا ودا رہنداں، جیڑھا ہی رستے تے ملدے، اوندے کولوں سارے لفظ وت انہاں کوں کٹھا کر کے تے میں جیڑھا ہے نا بوجھے بھری آندا رہنداں۔ ولا جیویں جیویں ضرورت تھیندی ہے، بوجھے چوں لفظ کڈھ کے تے میں لئی آندا رہنداں۔ جیڑھے تساں آکھے اوکھ کیویں مکسن؟ اے سئیں اوکھ ایں ویلے مکسن جیویں اڄ دے دور دے وچ ساݙے کول ٻہوں سارے نوجوان شاعر ہن، میں جھئیں، میرے کول سینئر، جونیئر، سارے یا وݙے یا چھوٹے شاعر جتنے وی ہن، او الحمدللہ سرائیکی زبان دے اتے کم کریندے پئن۔ تے سب توں وݙا تاں میں مطلب ہے کہ شکریہ ادا اپݨے گومل یونیورسٹی دے وائس چانسلر صاحب دا ہی کریساں، جو انہاں ساکوں اپݨے گھر دے وچ ہک پلیٹ فارم ݙتے سی، ہک موقع ݙتے سی جو تساں اپݨی زبان دے اتے ماسٹر کر سڳدے وے۔ تاں پہلے تاں میرا نیت انتے انتے آلی ہئی، لیکن جیڑھے ہک ڈگری ساکوں اپݨے گھر دے وچ ملدی پئی ہے، تاں اساں انتے انتے کیوں بھڄوں؟ تاں اللہ پاک جزائے خیر ݙیوے ایہو جیہاں لوکاں کوں جیڑھے علم کوں ودھیندن۔ تاں جیڑھے ٹائم ساݙا داخلہ تھی ڳیا، کورس آؤٹ لائن ہی آ ڳئے، انگریزی دے وچ آہدن کورس آؤٹ لائن آکھسوں تے سرائیکی دے وچ اساں کوں چٹھی آکھسوں۔ چٹھی جیڑھے ویلے ساکوں ملی ہے تاں اساں ولا دیرے دے جتنے وی دکاناں ہن انہاں دو منہ کیتے سے، مفتی محمود لائبریری دو منہ کیتے سے، ساݙی اپݨی سینٹرل لائبریری جیڑھی گومل یونیورسٹی دے وچ ہے، اوندو منہ کیتے سے، جھوک پبلشر والے دو منہ کیتے سے۔ مطلب ہے کہ ہک ہک جھا اساں جیڑھے نا پھولے سے، کتھوں ساکوں ادھی کتاب ملی، کتھوں پوری ملی، کتھوں نہیں ملی، کہیں سنگتی ساتھی کول ڳول پھول کے اساں کم کریندے پئے۔ انشاءاللہ اے اوکھ ایویں مکسن کہ جیڑھے پڑھے لکھے لوک ایندے وچ سرائیکی زبان دے وچ آ ویسن، تاں انشاءاللہ وت PDF دے اتے وی سرائیکی زبان دے سارے کورس، ساری ہر شے ملسی۔ یوٹیوب دے اتے وی انشاءاللہ ملسی، جو عنقریب میرا جیڑھا میں اپݨا ہک یوٹیوب چینل وی انشاءاللہ بݨیساں، میری نیت ہے۔ او ایں نیت دے اتے جو اپݨی زبان دا ودھارا اوندے وچ تھیسی انشاءاللہ۔ اشاء دے ناں دے نال ہوسی۔ اشاء ساݙی سرائیکی دا لفظ ہے، جیندا شمع یا روشنی جیکوں اساں آکھوں، یا انگریزی دے وچ اوکوں برائٹنس آکھسوں۔ جی۔ او انشاءاللہ سوجھلا جیڑھا ہے نا، ݙیسی رہندی ہر آوݨ والے میرے کول بعد جتنے وی بندے ہن۔ باقی جیڑھے میں نوٹس بݨیندا پیاں، انشاءاللہ او وی میں اپݨے جیڑھے میرے کول بعد آسن یا ہݨ وی جیڑھے لوک کریندے پئن، ساݙا پروگرام سݨدے پئن، انہاں کوں کہیں قسم دی وی نوٹساں دی، کہیں ڳالھ دی ضرورت ہووے، ساجد بھائی او تہاݙے نال رابطہ کریسن، یا ساݙے اپݨا جیڑھا تہاݙا چینل ہے پیا، ایکوں سبسکرائب وی کریسن، لائک we کریسن تے شیئر وی انشاءاللہ کریسن۔ تے کمنٹ دے وچ او لکھسن چا، اساں انشاءاللہ انہاں دا جیڑھا وی ساݙے کول دال ساڳ ہوسی، انہاں دے بوہے تک اساں ضرور پڄیسوں۔ جی ناظرین، ہݨ اساں جیندے نال ڳالھ مہاڑ کریندے پئے ہاسے، اے ہن سئیں ثاقب نواز ساقی۔ تے ناظرین، ہݨ ساݙے پروگرام دا ویلا مکدا پئے۔ کیمرہ مین دلجان جانی دے نال میزبان ساجد ارمانی کوں اجازت۔ اللہ دی امان۔